Je crois qu'on est en live. عسلامة، مرحبا بكم. صحة جربتكم ان شاء الله الايامات الاخرى في رمضان ماهيش عامل فيكم برشا. احنا فرحانين برشا انكم موجودين معنا في اللايف هذايا. اللايف هذا اللي باش يكون السيسيون دو كلوتور، الديبا نتاع كلوتور نتاع فيستيفال صحة جربتكم اللي ينظموا معهد الجوت في تونس، واللي جمعة هذه الرابعة باش يكون كان موضوعه ومازال موضوعه المارجيناليزاسيون والاكسكلوزيون سوسيال اي جيوغرافيك. النقطة هذه باش نتطرقوا لها، باش نقدم لكم بعد بضعة لحظات الضيوف اللي باش يكونوا معنا، وبطبيعة الحال تنجموا تتفاعلوا معنا تو لون دو سيت سواري. شرفنا برشا انتم تكونوا بحذنا. الحقيقة انا كصحفي محمد حداد من بر امان، نسيت ما قدمتش روحي. كي طرحت مساله نتاع موديراسيون نتاع الديبا هذايا، اصعب حاجه كانت ديفينيسيون نتاع المارجيناليزاسيون. بطبيعه الحال الافلام الزوز اللي تعداو واللي كانت عندكم فرصه باش تتفرجوا عليهم اللي هما سوبيتكس والكورد، كانوا ينجموا sans doute ils ont fourni des éléments pour pouvoir cerner selon deux cinéastes et selon certains acteurs, des personnes et des personnages شنو هو المعنى هذا. ولكن ما نجموش يعني ما نعرفوش على كيفاش المارجيناليزاسيون في حد ذاتها تنجم تكون طريقه باش كامريه باش نشوفوا المجتمع نتاعنا، بالاخص المجتمع عايش دوبوي une dizaine d'années في contexte post-révolutionnaire qui est assez exceptionnel بالنسبه للدول اللي موجوده بحذنا في الكونتكست اللي احنا موجودين فيه، mais sans forcément parler d'exception tunisienne. فالسؤال الاسئله اللي باش نتحدثوا فيهم اليوم، الى اي مدى نجموا نتحدثوا على التغير في الوجه والمظاهر نتاع المجتمع نتاعنا، واسكو نجموا نتحدثوا على مظاهر جديده نتاع التهميش ونتاع المارجيناليزاسيون والاقصاء الاكسكلوزيون، وشنو ما مظاهر الريزيستانس للشيء هذا. باش يتحدثوا معنا في الموضوع هذا اليوم معنا جيلاني سعدي اللي هو سي سينياست. il a réalisé une dizaine de longs métrages dans 2 documentaires. ومن الثوره التونسيه بدا في التجربه اللي تخرج شويه برشا على الحاجات اللي مستانسين بهم في السينما، اللي هي سلسله تاع بيدو. كان ممكن تو في وسط الكومنتير تلقاو ان لين لارتيكل خرج في لابريس على السيري هذايا، ممكن يزيد يعطيكم صوره اذا كان ما توفرش الفرصه باش تتفرجوا عليه. جهاد حاج سالم، مرحبا بك. اللي هو تو يلتحق بنا بعد شويه، دونك تنقدموه ديك يلتحق بنا الى ان بتي سوسي تكنيك. هلا يوسفي، مرحبا. مرحبا. انت ماده كونفيرونس في لونيفرسيتي باريس دوفين في باريس. خدمت على الكتاب الاخراني اللي ممكن كان عنده صديق كبير، هو لو جي تي تي اون باسيون تونيزيان، اللي خرج في 2014 كما ماني غلط. صحيح. اي واللي خرج في ديديسيون كارتالا ومحمد علي. خدمت على لي شانجمون انستيتيوشنيل، les enjeux culturels des politiques de développement économique et des changements institutionnels et organisationnels dans les pays du Sud. ما كنتش باش نقولها بالطريقه هذه، اذا كنت قلتها ما مانيير مي ميساج. سي لا بريزونطاسيون كو شوازي. مرحبا بكم من جديد. مرحبا بك جيلاني، سي فريمون بليزير نكون معاكم اليوم. نقترح عليكم نبداو ميساج. اون فا كومونسي بار بروميير كيستيون ان شاء الله جهاد يخرط علينا aussi rapidement que possible. بالنسبه لكم إذا كان ثم لقطة ولا فيلم ولا إنسان من السينما، كسوسوا أفلام تفرجتوا عليهم ساهمتوا فيهم ولا تفرجتوهم ولا أثروا فيكم ولا حتى ما تفرجتوش عليهم ولا سمعتوا عليهم، شنو هي أي حاجة qui est en relation avec le cinéma qui pourrait pour vous définir مفهوم التهميش؟ شكون؟ À toi l'honneur, Gileni. معناتها أنا
معناتها وقت نشدني على الحكايه هذه قلت لنا حضروا وشوفوا خموا شنو باش تقولوا. En fait, il y a des films qui m'ont marqué et qui, pour moi, c'est ce film-là qui sont venus à ma tête. Je pense Voleur de bicyclette, Affreux salé méchant. هذم هما à peu près ceux qui m'ont peut-être qui définissent pour moi la représentation de la marginalité au cinéma de manière la plus intéressante. كانت نجم تقول للمتفرجين اللي يتابعوا فينا en quoi يعني elle représente la marginalité ممكن اذا كان ما تفرجوش عليهم ولا ما اي معناتها si je résume les films معناتها لو فالور بيسيكليت يا اخي معناتها قصه بو يلزموا عنده بسكليت باش يجم يخدم باش يجم يصور القوت نتاعو البسكليت نتاعو يسرقوها له دونك هو باش يجم ولده صغير معاه يعاون فيه باش يجم يكمل يخدم يمشي يسرق بسكليت كيما سرقوا له بسكليته لكن وقت باش يسرق البسكليت يتشد قدام ولده وفوالا سي ان فيلم انا تو كل ما نشوفه يبكيني. والاخر افرو سالي ميشون هو كيفاش مجتمع يتكون في فوق هضبه قريبه الروم كيفاش بيدونفيل تتنظم فيه العلاقات نتاع المجتمع هذاك اللي يتكون بين اللي عنده الفلوس على خاطره صار عنده حادث حرب ولا شنو دونك عنده هو الفلوس وعائلته الكبيره الكل عايشه معاه هو كل واحد كيفاش يعيش اللي يسرق اللي يسترافيستي اللي سبروستيتو وانسي دو سويت وكيفاش العلاقات تصير في المجتمع هذاك بطريقه تري ديفيرونت معناتها كيفاش لي زيموسيون سون ديريكت معناتها كيفاش العلاقات بين الناس ما تستحقش maquillage social, voilà. Tu vois, et je pense dans la marginalité, dans l'expression de la marginalité, enfin, ce qui m'intéresse beaucoup dans le cinéma, dans la marginalité, c'est ça, c'est معناتها انك ترى كيفاش العلاقات الانسانيه تصير والعلاقات دو بوفوار والعلاقات الاجتماعيه بين الناس في les micro sociétés marginales qui reproduisent, enfin qui معناتها qui raconte la société de manière beaucoup plus forte, beaucoup plus intense et sans politiquement correct, sans aucun maquillage. C'est ça qui, surtout dans Fait affreux, le sale et méchant, c'était assez frappant. Aïcha Gilani, une note très intéressante. Affreux, sale et méchant, voleur de bicyclette. Hela. هو كما قال جيلين فما برشا افلام قويه برشا تحكي على المارجيناليتي heureusement qui a des expressions très fortes qui permettent de restituer la violence de cette réalité. انا باش نحكي على افلام تونسيه باسكو باش نحكيو على الواقع التهميش في تونس. Je vais parler de 3 scènes qui m'ont remué de manière différente. السين الأولى هي قديمة من فيلم جيلاني السعدي فيلم خرمة. لا سين المشهد خرمة البيرسوناج برينسيبال دو فيلم يجري ومطارد بجماعة يجريوا في جرته معناتها le marginal du village ou du quartier rattrapé par une foule de personnes qui voulaient l'attraper. Donc المشهد هذا يختزل العنف الأغلبية على شخص واحد والشخص الخرمة في فيلم جيلاني هو إنسان معناتها كما نقولوا إحنا معناتها إنسان مسالم ينجم يعمل حتى شيء بون بعد il a développé des mécanismes de défense أما لا شارج نتاع المشهد هذا نتاع العنف الجماعي على شخصية خرمة كانت من المشاهد اللي ياسر كيما ماركي وخاصة كي نفكر واني شفت الفيلم في طنبك الديكتاتورية نتاع بن علي نفس سلامة هذيك تحل فمك خاطر هذه واقع لازمنا نفكروا خلينا نسيناها شوية اللي وين نحلوا فمنا نفس بالمعنى مش المجازي المعنى الأولاني المشهد الثاني اللي نحب نحكي عليه اللي هو الفيلم اللي فرشت فيه يا با لونتون هو فيلم نتاع حمزة عوني. جد جمالة كيفاش تقولها بالعربي المستنصي المستنصي
المدستانسي المشهد الاولاني نتاع الفيلم كاميرا محطوطه بلان فيكس محرز لو بيرسوناج برينسيبال يدور ويتبعوا الكاميرات معناتها توري فيه هو عنده ان اسباس ان هوريزون كبير هو يدور ويجري وان مومون دوني يفيكس لا كاميرا ويغزر لنا يغزر المشاهد يغزر الكاميرا يغزر الناس اللي يتفرجوا فيه يغزر المجتمع اللي خلق العنف اللي تسلط عليه ككوريغراف من حي شعبي وش يعمل يكراش سور لا كاميرا والليموسيون اللي حسيتها في اللحظه هذيك من اقوى من لي زيموسيون القوى اللقطه هذه وين هو يكراش سور ليترالمون سور لا كاميرا سي il crache sur notre impuissance, il crache sur l'image ou le filtre de l'image qui filtre d'une certaine manière son réel. Il crache il crache sur ma propre impuissance et il plante le décor. والمشهد هذا عنده تأثير خاص خاصة علينا خاصة كي نشوفوا العجز نتاعنا احنا توا بعد 10 سنوات من الثورة اللي نحققوا مينيموم تاع كرامة للناس اللي نسميوهم بين قابين مهمشين والكلمة ما نحبهاش برشا تنقول نفسر علاش ما نحبهاش كلمة مهمشين. المشهد الثالث ما فيهش الشارج ايموشنيل نتاع الزوز الاولانيين ثم شارج في الكلام. المشهد الثالث هو مشهد من فيلم سوبيتكس اللي تفرجت عليه البارح ومازلت ياسر داخله بعض به الفيلم خاطر من معناتها je pense que personne ne peut sortir indemne de ce documentaire. هوني ماهيش ايموسيون هوني باش نحكي على كلام كان وقعوا عليا كبير ياسر. الكلام هذه سين فيها فانتا والطبيب. فانتا توكسيكومان وعرف من الطبيب خرج التحاليل عرف من الطبيب اللي هو عنده هيباتيت سي. يغزر له الطبيب شو يقول له تعرف الهيباتيت سي من جاتك؟ يقول له علاش؟ انا كنت فكرها لي قلق ياسر. يقول الهيباتيت سي جاتك من الكومبورتمون نتاعك خاطر كنتي ما تلهيتش بروحك كان ما تتلهي بروحك مرأة كان جيت لهي بروحك راهو ما يصير لك حتى شيء. شو يقول فانتاش يجاوبه يقول نستاهل اللي صار لي نستاهل وقعد يعاود فيها الجملة هذه. الحوار هذا من أعنف الحوارات اللي تنجم تكون موجودة على إنسان يعيش في القمع السياسي والاقتصادي وبكل جميع أبعاده. علاش؟ على خاطر السيد هذا جافي انفي دو لوي دير فانتا خاطر هو إنسان معناتها موجود شخصية حقيقية ماهيش فيكسيون نقول له راك ماكش أنت مسؤول على الميزيرة اللي أنت فيها مجتمع كامل مع هذا ندخلوا فيه ديبا مرة أخرى ما إحنا كلنا مسؤولين على الحالة هذه. كيفاش حوار إنسان كومبليتمون ديتريس منظومة كاملة قمعته وفي والريزولتا يقول انا نستاهل اللي صار لي. انا بالنسبه لي من تختزل القضيه اللي باش نحكيو فيها من المشاهد اللي تختزل الى حد ما القضايا اللي باش نحكيو فيها اليوم. سي دوتون بلوز انتريسون. هي الحقيقه كنت باش نجاوب حتى انا على السؤال وكانت هي نفس اللقطه اللي انت تحدثت عليها. سي دوتون بلوز انتريسون اللي يعني الطبيب كان بيانفيون مي جوستومون هذا يسمح لي باش نتعداو القلب الموضوع على خاطر في بضع دقائق اللي بدينا فيهم وحتى في لي ديفيرونس ايشانج كون ايو اون امون من اللقاء هذا كانت كاين ثم سؤال ديما يرجع لي انا انه لا ديفينيسيون نتاع المارجيناليزاسيون عاد كامل كي قلنا انه الحوار باش يصير يعني على راحتنا بالعربي بالسوري اذا كان استحقينا من انك تتعدى من مارجينال ولا دي مارجينو الى مهمش مفعول به وما نقولوش عبد هامشي يعني بمعنى الارادي باسم الفاعل. هذا يخلي يعني الديفينيسيون ضيع ما بين السبع يعني كوتي فورم كل مره تبدل كل مره يختلف المعنى نتاعها. ف سون فورسيمون يعني سو بريتي او جو نتاع هيجا نحدوا المفاهيم ويجا نتفاهموا على يعني نحطوا حدود امبيرميابل على مفهوم التهميش. ولكن وين تشوفوا يعني الكلمه هذه بحد ذاتها ولات دير بوكو دو شوز اي ريان دير نوتامون ايتي ريانسترومونتاليزي ا ديفيرونت اوكازيون. تخش عليها في بعض الاحيان التهميش هو الفقر
تخش عليها في بعض الأحيان نستعملوا كلمة تهميش جست باش نلطفوا كلمة جهات داخلية أو مناطق محرومة أو مناطق ظل، تخش عليها يعني تخش عليها فورسيمون بيجوراتيف ما فيها كان المعنى السلبي. ف يعني صيحة فزاعة من طرف شخص يتسأل في كلمة من أكثر الكلام اللي نسمعوا فيها عند السياسيين وعند الصحفيين وعند الباحثين زادا، et pourtant مانيش متأكدين من المعنى نتاعها. ف j'aimerais bien vous entendre là-dessus. جيلاني انت لا هو احنا السبيسياليست رجل المهمات الصعبة جيلاني. هي صعيبه. لا هو نقص نتخيل باش تسال اون بروميير جهاد حاج سالم، جهاد مش موجود معناتها خساره، خاطر جهاد هو سبيسياليست نتاع المفاهيم وخاصه المفاهيم في ارتباطها بالمارجيناليزاسيون. دونك انا مش باش نحكي على مفاهيم ومفهوم المارجيناليزاسيون كمصطلح في علم الاجتماع، خاطر عنده ابعاد كبيره. المارجيناليزاسيون ثم المارجيناليزاسيون سوبي والمارجيناليزاسيون شوازي. مارجيناليزاسيون عندها تاريخ كامل، كانت مارجيناليزاسيون سباسيال وبعد سا ايفولوي ولات مارجيناليزاسيون au sens social du terme. مش نحكيو فيهم مفاهيم، سي با سا كي مانتيريس. باش نرجع للكلام، باش نعقب على الكلام اللي قلته انت. نحكيو على كلمة تهميش كما قلت انت، ولات في الخطاب الأكاديمي وفي الخطاب السياسي وفي الخطاب الثقافي كلمة نستعملها بطريقة ميكانيكية من غير ما نضيف عليها حتى مفرغينها من المحتوى نتاعها. وكلمة إذا كانت تقول لي أنت كيفاش تعرف أنا كلمة تهميش، نقول لك نعرفها التهميش نعرفه بالمهمشين أولا قبل ما نعرف التهميش كتهميش. واكثر كلمه من المهمشين انا نخير كلمه مضطهدين ولا مقموعين، خاطر مضطهدين مقموعين ثم لا شارج بوليتيك اي سيمبوليك اي ايكونوميك كي ريستيتوي بار كلمه كنقولوا اوبريمي ولا مارجيناليزي، سي با لا ميم شوز. دونك مقموعين فيها شارج بوليتيك، كلمه ترجع شارج بوليتيك دو مانيير بلو فور. اللي قلت دونك في عوض نعرف شنو التهميش، يظهر لي احسن نحكيو على شكون هم المهمشين. بالنسبه لي المهمشين المقموعين المضطهدين هما الناس اللي كي يتكلموا ما نحبوش نسمعوهم. المضطهدين المقموعين، وهذا معناتها اذا كان قمع ناتج على ميولات جنسيه مختلفه، ولا قمع اقتصادي، ولا قمع سياسي، ولا قمع على اساس عرقي، ولا على اساس لون البشره، نحكي على جميع انواع القمع، الاقصاء بجميع ابعاده. المقموعين هذا ناس كي يبداو قدامنا موجودين ما نحبوش نشوفوهم ندوروا وجهنا. المقموعين المضطهدين هما الناس اللي نفس تنحالهم، نحينا لهم النفس. المقموعين اللي هما يقوموا في الصباح يقولوا كيفاش باش نعديه هالنهار، كيفاش باش نعيشوا هالنهار. والمقموعين والمضطهدين زاده هما الناس اللي خلينا لهم ثلاثه خيارات. الخيار الاول الموت تو سامبلومون، والموت ثم الموت بالمعنى الموت معناتها موت فعليا، والموت بالمعنى اللي استعملناه برشا جهاد حاج سالم وسفيان جاب الله ومطاع وألفة لملوم، والناس اللي وحبيب عايب والناس الكل اللي خدموا على دي زيتود دو تيران ويحكيوا مع مارجيناليزي، يقول لك احنا، واللي خدموا على الحراقه مثلا يقول لك احنا سي ديجا ميتين، معناتها ناس عايشين ميته. هذم هما زاد المضطهدين المقموعين. والمضطهدين المقموعين هذا الخيار الاول حكيت على الموت. الخيار الثاني الجنون، وهذا خيار كان ياسر il a été très bien décrit dans le film de Khorma, où on ne sait pas la limite entre la folie et la raison, ou la folie comme manière de résister à آلة القمع الاستبداد السياسي والاقتصادي. الخيار الثالث موجود، هو خيار مقاومة يوميا من أجل حاجة اسمها الكرامة. والمقاومة هذه تكون جسدية وروحية وجدية باش نفك نفس اللي قاعدين يغموني فيه. كلمة فدة، كلمة فدة كلمة تونسية بحتة، ما نعرفش كان عندها مرادف في لغات أخرى. والكلمة هذه كلمة فدة اللي نقولوها وقت بن علي ونقولوها توا، والناس اللي تفد تقول أنا فدينا خاطرنا مقموعين، ومالوغوزمون مازالت امبلويي اليوم. elle restitue الحكاية هذوما الكل. حكيت على المهمشين والمقموعين والمضطهدين، وباش نختم بحاجة. ثم ناس التهميش انكارني، التهميش ماهوش فعل همشة، ثم ناس همشوا هكاك، لا، اللي قاعدين يضطهدوا واللي قاعدين يقمعوا في تونس في البلاد هذه هما
نخب اقتصادية وسياسية وثقافية عندها نوع من لي بريفيليج موجودين ويحافظوا على مصالحها، ومن أجل الحفاظ على المصالح متاعها الناس هذوما ينجموا يعملوا كل شيء، ينجموا يقتلوا البشر ويخليه أجساد، يخليوا الناس أجساد بلا أرواح. والكلام اللي نقول فيه راه مانيش جو سوي با ان تران ديكزاجيري، معناتها جي ديكري ابين لا رياليتي نتاع عباد مقموعين على خاطر مختلفين عن الناس، والا على خاطر رافضين وجودهم، خاطر عمليه القمع هي ترفض الانسان حق الوجود، معناتها هو مش انسان، ما عندوش حق في الكرامه، ما عندوش الحق باش يعيش. والناس هذوما encore une fois j'insiste، ثم ناس مستعده لكل شيء ومستعده تقتل من اجل الحفاظ على مصالحها ومفهومها للعيش، مفهومها المجتمع، ومفهومها كيفاش الناس يلزمهم يتكلموا، كيفاش الناس يلزمهم يتصرفوا، كيفاش يلبسوا، كيفاش يتنفسوا، مع شكون يعيشوا، وقتاش يعرسوا، وقتاش يطلقوا، ومع شكون يخرجوا. الحكايات هذوما الكل je m'arrête là, j'ai trop parlé. C'est très intéressant et je pense que ça va donner de la matière non seulement le Jilani mais le Jihad اللي فات علينا. Jilani, avant qu'on passe la parole au Jihad. Oui, bah, je ne vais pas répéter ce qu'a dit Hel, mais peut-être c'est la représentation. Peut-être la chose qui m'intéresse le plus, c'est la représentation. La marginalité, comment on représente, voilà, en quoi. Il y a les premiers marginaux, si je parle du cinéma, puisqu'on parle de cinéma, on est dans un festival de cinéma. Les premiers marginaux qu'on a vus dans le cinéma, c'était les ouvriers. Puisque le cinéma est né, et pour moi, le cinéma est intéressant par rapport à la marginalité, puisqu'il est né, c'était l'art des marginaux, c'était l'art des ouvriers. On allait au cinéma parce qu'on ne pouvait pas aller au théâtre, parce que le théâtre était réservé à d'autres classes sociales, à d'autres, on n'avait même pas le droit d'y accéder. Et donc, on a créé une espèce de distraction pour les ouvriers qui était le cinéma pour la productivité, voilà, pour qu'ils soient plus efficaces, voilà, pour les calmer, voilà, pour les regrouper. Et ce qui m'intéresse dans la marginalité aussi, sachant tout ce qu'a dit Hel, c'est cette capacité que les gens, une fois qu'ils se sont organisés et se retrouvaient, ils se sont définis dans un groupe, ils commencent à créer une production artistique, voilà, une production plutôt poétique qui leur permet de se donner à eux-mêmes un autre statut pour sortir un peu de cette marge, parce qu'il est impossible de vivre dans une marge, voilà, dans une marginalité, de l'accepter, même si les troulfi, on l'exprime, mais entre eux, ces marginaux, quand ils vivent, ils s'expriment cette fête, mais ils ont une telle poésie quand ils l'expriment, quand on voit le film Subutex, voilà, quand on voit dans le film voilà, dans le Gort, voilà, Disqualifié, par exemple, on voit cette poésie créée par ces gens que le centre a considéré comme des gens qui n'ont aucun intérêt, aucun savoir, aucune possibilité de choses intelligentes à nous proposer. Et moi, c'est ça qui m'intéresse, c'est ce génie collectif. Comment cette marche, quand elle s'organise, voilà, quand elle devient un groupe, quand elle commence à se regarder, pas en référence du centre, mais en se regardant en elle-même, en disant que le centre, c'est peut-être quelque chose contre laquelle on peut se confronter, mais nous, on se définit nous-mêmes, on n'a pas besoin que d'autres nous définissent. Et à partir de là, commence la résistance et commence cette créativité intense et incroyable et cette poésie qui est dans cette alors qu'on pense habituellement, enfin, par exemple pour moi, on est dans la définition du marginal, peut-être que je vais trop vite dans le cinéma, mais cette capacité d'exister ou de continuer à vivre malgré tout et continuer à se donner une raison d'être, une raison de vivre, une poésie et une beauté comme ça, c'est la plus grande des résistances qu'ont pu trouver les marginaux.
peut-être que je me suis un peu perdu là quand tu as dit الكلمة لحد. Je pense que ça fait écho à ce que vient de dire Hela. Et en fait, صديقنا وزميلنا غسان بن خليفة اللي في الموقع بتاعهم انحياز يستعمل عبارة إنه انحياز منهم تحت كي سيتاسيون و jusqu'à maintenant هذه إذا كان نلقى دينوميناتور كومان ما بيناتكم زوز فأنا باش نسمعوا جهاد توا هذا ممكن أكثر حاجة تنجم تقرب. يعطيك الصحة جيلاني. جهاد مرحبا بك انت معنا في الاوديو مش الفيديو دونك دوكو باش نسمعك باش نسمعوك انت صحه شريبتك ومرحبا ان شاء الله الانترنت باش تسمح لك تقعد معنا. نو مانيش نسمع فيك كنت ما نعرفش كان نعم Oui, Mohamed. تسمع في اهلا جاي. ديزولي الكونيكسيون تاعي انستابل على الاخر لهنا. مش مشكله. مرحبا بك. باحث عن سوسيولوجي. صحة سليبتكم. عايشك. صحة سليبتكم الكل. فرحان برشا نكون معاكم. استمعت الحقيقة اللي قالته هالة واللي قاله زاد الأستاذ الجيلاني حول التهميش والهامشية كذلك. الحقيقة على الأقل انطلاقا من الاهتمامات اللي حاولت نطورها بالموضوع هذا التهميش خاصة في الإطار الحضري، نرى أنه فما أهمية كبيرة ساعة أنه نحاولوا نفهموا المصطلح هذا كيفاش بروز في السياق التونسي، فانا ظروف وفانا ملابسات بروز وشنو هي الاستعمالات نتاعو. لأنه وعلى الأقل قبل انتفاضة الحوض المنجمي في 2008 ما تهميش مثلا في الخطابات السياسية في تونس. لو L'actualité, on a perdu Jihad, malheureusement. هي جيلاني ما كنتش تسمع فيه يعني الصوت لا مش نسمع. D'accord. Ok. Vraiment dommage. C'est vraiment dommage. Tu vas nous laisser sur notre fin, Jihad. Ok. رجع. اوكي. قلت تعمل في التشويق en fait. هذا هو الحكي. خذيته بالعين. Bon. Non, il est là. Il y a un... Et mais bon, j'en profite le temps للكونيكسيون نتاع جهاد ترجع جوست. جهاد هو باحث في علم الاجتماع، كان يحكي لنا على البحوث نتاعو على الميدان نتاع الابحاث نتاعو على التهميش، على الراديكاليه، على يعني السياسه والتسييس اليومي عند الشباب في لي كارتي بوبولير في تونس ما بعد الثوره، وساهم في العديد من وي محمد. وي رجعت معنا. معك مرة أخرى. رجعت معكم. ديزولي كلنا أذان صاغية. سي دوماج على خاطر نسمع فيك. أوكي. مثلا إلى السبعينات مثلا نحاول نشوف النصوص السياسية في السبعينات ولا الخطابات السياسية في السبعينات والستينات ما كانتش مثلا مصطلح المهمشين ولا التهميش عنده ذكر ولا عنده وقع كبير في الخطابات هذه، قدر ما كانت هناك مصطلحات أخرى تستعمل لوصف ولا توصيف من هم تحت، يعني كانت بالأساس مصطلح العمال والطبقة العاملة. كيفاش برزت القضية هذه، قضية يعني فهم الديناميات نتاع القوة في المجتمع وتوزيع القوة وتوزيع الثروة في المجتمع انطلاقا من مقاربة التهميش. هذه نتصور تستحق الدراسة معناتها في تطورات الخطاب السياسي، في تطورات معناتها لا فورماسيون ديسكورسيف، التشكيلة الخطابية السياسية وحتى العلمية اللي قاعدين نقراو بها في المجتمع التونسي اليوم.
تحولت ياسر منذ على الأقل أواخر التسعينات بداية الألفينات، ومفهوم ولا كاتيجوري مقولة مثل التهميش والمهمشين هي أصبحت أساسية معناتها في التشكيلة الخطابية هذه، اللي هي سياسية علمية فنية كذلك أدبية إلى ما آخره، اللي قاعدين ننتج فيها ونحاولوا من خلالها نقرأ مجتمعنا ونفهموا بها مجتمعنا وننتج بها الحقائق حول مجتمعنا وتصورات حول مجتمعنا. هذه قضية أولى. قضية ثانية يمكن على الأقل في الإطار التونسي الحقيقة وقتاش بدأ الحديث عن مهمشين بالمعنى الممكن الأقرب للحديث متاعنا اليوم عن المهمشين. بدأ هذا تقريبا في بداية القرن العشرين في تونس، خاصة مع حدث أساسي، كان حدث أساسي في تاريخ تونس المعاصر، في تاريخ النضال الوطني التونسي ضد الاستعمار، اللي هو ما يعرف بانتفاضة الزلاز. في انتفاضة الزلاز اللي هي أولى تقريبا الانتفاضات الحضارية ضد الاستعمار، لأنه الانتفاضات اللي كانت قبل كانت انتفاضات في المجال الريفي بالأساس. في انتفاضة الزلاز مثلا لو نرجع لكتاب قسطنطين الكراي وهو مؤرخ تونسي حول الفقر والفقراء في تونس، في مدينة تونس، يعني ما بينات انتصاب ما يسمى بانتصاب الحماية، فهمتني، الاستعمار يعني كان ضدهم إلى آخره. فيورينا كراي انه هذوما بالاساس طبقه جديده من الناس اللي يسكنوا في المدينه، كانوا ريفيين، صارت لهم حركه نتاع تجريد من الارض وتجريد من موارد الانتاج الفلاحيه في المناطق تاع الارياف نتاعهم، ارغي عيش بديله، وجدوا انفسهم على هوامش المدينه. فعلى عكس القراءات يعني تأثير آخر لعوامل أخرى مثلا قضية الزلاز في حد ذاتها والاعتداء على المقابر الإسلامية، ولا قضية دخول الإيطاليين لطرابلس إلى آخره. الكراي يوري إنه فما طبقة جديدة قاعدة تتشكل في الوقت هذاك في المجتمع التونسي، هي طبقة المهمشين الحضر أو لي مارجيناليزي، معناتها أوربان، معناتها المهمشين في المدينة. وممكن من الوقت هذاك تاريخ الكثير من تاريخ العلاقات السلطة في تونس أصبح يصنع داخل المدينة، وأصبحت الطبقات هذه احنا جوست قاعدين ساكتين نتمنوا له بشار فيها. جهاد on a eu un petit silence donc on a raté اوكي. قلت لو نرجع للانتفاضات اللي عرفها التاريخ حتى التونسي ما بعد الاستعماري، نرجع لانتفاضة 78، انتفاضة 84 إلى حدود ثورة تونسية، فإن الانتفاضات هذه الكل طبقة المهمشين الحضاريين هي اللي لعبت فيها الدور الأساسي. ولذلك فإنه فما برشا محللين يحاولوا يقراوا تحولات مجتمعات المغرب العربي يعني، فيقولوا إنه حقيقة منذ والتحولات الاجتماعية والسياسية فنجم ننطلقوا منها. في تونس عندنا مدرسة كبيرة ياسر في الدراسات الحضارية، وفي خاصة في الجغرافيا الحضارية وفي السوسيولوجيا الحضارية، أسسها عباد كما عمرو بالهادي، كما مرشد شابي، كما تراكي زناد، كما بن سليمان، كما غيرهم. حاولت تدرس المسألة هذه، مسألة الهامشية الحضارية، تنطلقوا من السكن Moi, j'entends rien du tout, Mohamed. تعريف واضح لها، لكن بالنسبة في نظري أنا على الأقل هناك معناتها مسارات
معينة اجتماعية وسياسية تتصنع منها الهامشية. من بين أهم هذه المسارات هي مسارات التجريد الاجتماعي والاقتصادي والسياسي وحتى المعنوي. يعني مثلا تجريد بأي معنى، الاكسبروبرياسيون، التجريد أولا من تجريد من الأرض. هذا كان عنده دور أساسي في صناعة طبقة المهمشين في تونس. كما قلت، لو نرجع الهوامش الحضارية الكل في تونس، في مدينة تونس، في سوسة، في صفاقس، في المدن الكبرى في تونس، ونقاوة الطبقات الحضارية الهامشية كلها تأسست نتيجة عملية ما يسمى النزوح الريفي، اللي هي في قلب منها عملية تجريد من الأرض. جيد. ما آخره. حبيت جو بروفيت انك نسمعوا فيك واللي انت معنا لي ديفيكولتي تكنيك جوستومون بور رياجير للبسطه التاريخيه اللي انت قمت بها، وباش نوجه لك سؤال لك انت وللجيلاني وهذا. الى حد الان كي نحكيو قاعدين نشوفوا ونتخش عليه التهميش هو يعني on ne s'identifie pas كمهمش، ولكن هو وصف يتم entre guillemets تسليطه لأعلام des catégories يعني assez diverses من المجتمع اللي عندهم certains points communs صحيح، ولكن يعني نجموا ما نذكرش لكن سمعت يعني شكون une catégorie de personnes اللي s'identifient dans cette في الكاليفيكاتيف هذايا. فإلى أي مدى هذه سي une construction من عند أشخاص اللي qui pensent la société واللي تخمم في المجتمع ولا اللي تغطيه ولا اللي تتفاعل معه، وإلا سي une réalité اللي هي qui s'est manifestée d'elle-même. Mohamed, est-ce que oui, j'ai une autre. Moi, j'ai pas le même diagnostic que toi. أخذت اللي شفناه وقت الثورة هما الناس يقول لك احنا مقصيين، معناتها كي يجيو جماعة l'Union des diplômés chômeurs يقول لك احنا من أقصاونا من الشغل. معناتها c'est une identité qui a été mobilisée pour revendiquer un droit. كيما l'organisation par exemple de la communauté noire في تونس يقول لك احنا on est marginalisés ومقصيين ومهمشين sur la base entre autres d'une discrimination raciale. En fait ما هوش تحليل سوسيولوجي مسقط، هما في leur mobilisation في طريقة تنظيمهم في طريقة الدفاع عن حقوقهم ils mobilisent cette identité et ils la mobilisent surtout بعد الثورة. C'est une mobilisation qui est très très là c'est اسمه جهاد حكى على وجيلين ils ont rappelé quelque chose de fondamental. Les premiers travaux sur la marginalisation remontent à جهاد حكى على الحضر والمدينة وجيلين il a rappelé la question ouvrière dans les premières mobilisations de ce qu'on appelle les marginaux. Aujourd'hui on a بعد الثورة وقبل الثورة زادة on a d'autres bases de mobilisation sur d'autres critères très diversifiés. voilà هذا حبيت نجاوبك. معناتها ماهوش مقالات السوسيولوجيا هما اللي يعطيهم اسم مهمشين، هما في تنظيمهم وفي محاولاتهم للاعتراف بهم dans la demande de reconnaissance de leurs droits mobilisent une identité particulière plutôt qu'une autre. Voilà. لهنا انت كسوسيولوج je renvoie la balle لجيلاني كسينياست. est-ce que نتفاعلوا مع la marginalité انتم زوز يعني par vos deux fonctions différentes vos deux métiers et vos méthodes différentes؟ est-ce que تتفاعلوا تحسوا انه تتفاعلوا بنفس الطريقه ولا ثم اختلافات؟ اسكو في الريستيتيوشن تاع الكلام ولا في الابروش نتاع des communautés ولا des personnes ولا des groupes ثم طرق مختلفه؟ ايش قال جيلان؟ وي بالنسبه لي معناتها احنا disons d'un point de vue artistique voilà d'un point de vue la marginalité بالنسبه لي je peux femme la marginalité quand on est un individu quand on est seul
et qui se rapproche plus d'une forme d'exil. Et la marginalité dont on parle d'un groupe, d'un groupe que le centre a constitué une marginalité ou que même des fois le groupe il choisit d'être marginal. Je pense que moi j'ai rencontré des gens qui dorment qui tiennent un statut, qui ont peur de le perdre. Un statut, un diplômé chômeur ou un truc comme ça. Ils sont très occupés ou dans des associations, ils se définissent comme des diplômés chômeurs, alors qu'ils sont dans une activité très intense. Ouais, là, le statut de l'ouvrier aussi, ça permet, même si on sort de ce côté ouvrier, et moi je ne suis pas du tout ouvrier, mais je descends d'une famille de dockers, donc cette appartenance, elle m'est importante, elle porte en elle toute cette culture de ce groupe qui a été marginalisé par le et qui ont revendiqué cette marginalité pour pouvoir se défendre. On se situe dans un groupe et on est pour pouvoir se regarder, pour pouvoir se révolter, il faut s'aimer, sinon on ne peut pas le faire. Et donc, pour ça, il faut qu'on soit fier de cette appartenance, même si on considère, parce que marginalité n'est pas forcément que péjoratif, elle peut être aussi une revendication. Je peux choisir d'être marginal et de ne pas aller à rentrer dans le centre. J'ai le droit de choisir le groupe où je peux, auquel je veux appartenir. Et donc, de ce point de vue-là, c'est vrai que être marginal, on subit ce statut-là parce qu'on nous place dans des trucs comme ça, mais à un moment donné, cette force, notre force en tant qu'être vivant, nous permet de s'organiser pour, à un moment donné, se rendre compte que la marginalité est une force, qu'on est un groupe, qu'on peut représenter une force, et à partir de ce moment-là, mais on ne peut arriver à ça qu'en produisant avant de la musique, de la poésie, le fait, je parle en tant que comment je peux représenter moi dans les films si je reste dans une forme misérabiliste, en ne citant que les choses négatives et en ne racontant pas cette survie et cette force de survie, parce que c'est très difficile quand on n'a pas les moyens quand on n'a pas les moyens de ses désirs, quand on ne peut pas avoir accès à tout ce qu'on nous montre, quand on est exclu de tout ce qui nous attire, le centre, même si on est marginal, même si ce qu'on voit au centre nous donne envie. Parce qu'il y a le confort, il y a beaucoup de choses dans le centre qui est attractif, sinon il ne serait pas le centre. Et donc, nous aussi, on fabrique nos propres repères et nos propres rêves, et avec ça, on arrive à résister et à pouvoir se révolter et imposer notre point de vue aux autres. Mais n'empêche, quand on pense à un marginal, voilà, à un groupe marginal, on a plus tendance à nous faire au Fishbal l'Ahmar qu'un tram au Marsa, voilà, le lac 2. Et donc, du coup, le fait que implicitement, il y a une charge négative qui est en train d'accompagner le terme Haveya. Ouais. Je pense ça m'interpelle. Je peux réagir là-dessus. Vraiment, le débat est ouvert. En fait, moi, je vais être très brève. Mohamed, je pense qu'il faut faire la distinction entre deux choses. Il y a la marginalisation choisie. Donc, je peux choisir, moi, des artistes qui choisissent de vivre en communauté et ils disent le centre ne nous intéresse pas, on vit. Et là, on est plutôt sur des logiques de mode de vie qui va être différent. Ouais, le mouvement, par exemple, de cadres en France qui décident de partir en campagne et ils ont leur ferme écologique ou tout un mode de vie, de pensée qui va avec. Ça, c'est la marginalisation, si tu veux, choisie.
marginalisation a une connotation négative. C'est pour ça que je disais tout à l'heure, il faut faire la séparation des choses. En fait. La marginalisation subie, c'est de ça que j'ai parlé tout à l'heure. La marginalisation subie, c'est quand le centre décide de t'arracher le droit à la vie. C'est de ça que je parlais et c'est pour ça que je te disais tout à l'heure que pour enlever les ambiguïtés autour du terme marginalisation, je préférais faire la différence. كلمة marginalisation بالعربية زادة وتهميش واحد بالنسبة لي ما تعطيش المعنى والدلالة الكافية اللي باش تعبر على الأقليات وساعات ساعات أغلبية مضطهدة. وقت بن علي كانت أغلبية الشعب هي اللي مضطهدة ومقموعة وmarginalisée de facto معناتها. Et là, je pense que c'est pour la suite du débat, c'est intéressant de faire la distinction de quoi on parle. Ou Gilène, ça, là où c'est intéressant tout à l'heure, ce qui a été dit par Gilène, c'est que quand on parle d'opprimés ou de groupes opprimés ou de marginalisation subie. Et la version négative, enfin, si tu veux, moi j'ai parlé de l'opération économique politique exercée sur les âmes et les corps de ces gens-là, où Gilène a expliqué que ces gens-là, et ça c'est très important, que ces gens-là existent dans la résistance, et cette résistance-là passe par des expressions artistiques, intellectuelles, diverses et variées. Et je m'arrête là. Mais alors, du coup, je rebondis là-dessus et je m'adresse à Jihad. Est-ce que, encore une fois, على المجال المحلول ليكم ثلاثة باش تتفاعلوا باش d'interagir مع بعضكم واللي يتبعوا فينا ويسمعوا فينا بالطبيعة encore plus. جهاد اسكو انت عايش في حومه شعبيه وخدمت على الحومه اللي انت عايش فيها. جيلاني انت tu as revendiqué le fait que tu es d'une famille de dockers. Hela dans d'autres circonstances peut-être. En fait, est-ce qu'il faut faire partie c'est du bousille s'identifier comme opprimé يعني ولا تخش عليه donner ses lettres de créance باش الواحد ينجم يكون عنده une certaine légitimité باش يحكي على les opprimés? Non, pas du tout. مش بالضروره. ما نتصورش وقت اللي انجلس كتب التكست الشهير نتاعو على الكلاس اوفريير في انجلترا في ال 19 سيكل كان اوبريمي ولا مارجيناليزي انجلس معناتها دي تو معناتها. لكن هذا ما يعنيش انه لعب كشخصيه وكاكتور وكم فيلوزوف الوقت هذاك ما لعبش دور مهم ياسر في البوليتيك معناتها دو لا كلاس اوفريير في ال 19 سيكل. معناتها مش بالضروره انك تكون من موقع معناتها اجتماعي هامشي حتى تنجم تسمع والا تتفهم المهمشين. نتصور زاد اغلبيه لي سينياست برشا من لي سينياست ومن لي سيناريست ومن الادباء وكذا اللي كتبوا على القضيه هذه، قضيه المهمشين والهامشيه، ما جاوش من اصول اجتماعيه هامشيه يعني. هذا من جهه اخرى نتصور فما ثلاثه حاجات لازمنا بالحق نتنبهوا لهم. وللاسف الخطاب حول الهامشيه في تونس ساعات يتعثر في انه ولا ما ينجحش في انه يتفهمهم بالكدا. النقطه الاولى فعليا لازمنا كي باش نفهموا الهامشيه في تونس والتهميش في تونس لازمنا نفهموا مجموعه كبيره من المسارات الاجتماعيه والسياسيه والاقتصاديه وحتى الثقافيه اللي توجدت في تونس منذ السبعينات. يعني التورنون ليبرال وتورنون نيو ليبرال نتاع التسعينات في تونس كان عنده دور كبير في إعادة هيكلة المجتمع التونسي من جديد، تفكيك أشكال نتاع اندماج ونتاع هيرارشي تراتبية اجتماعية قديمة وإعادة بناء أشكال جديدة نتاع انتغراسيون اندماج وتراتبية اجتماعية جديدة. يعني مثلا الانتغراسيون بار لومبلوا بوبليك في تونس وقت اللي توقفت، فانه هذه حاجه مهمه لازم نفهموها. ليميرجونس نتاع ليكونومي انفورميل في تونس وعلاقتها بالبوليتيك نيو ليبرال او الى اخره، هذه حاجه مهمه باش نفهموها. ليبراليزاسيون نتاع السيكتور اندستريال في تونس والوا 72 والمناوله والى اخره، هذه اشياء مهمه باش نفهموها. المناوله واضحه في قلب القطاع العمومي في تونس عن طريق عمال الحظاير مثلا وغيرهم وعمال الحراسه والى اخره. هذه اشياء ديولوجيك مهمين باش نفهموهم في انتاج لي جروب مارجينو. هذه النقطه الاولى. النقطه الثانيه في تونس وحتى في مجتمعات الشمال او حتى في اوروبا ولا في امريكا، ديزانتيغراسيون تاع لي كلاس اوفريير خلفت وراها طبقه واسعه من الناس
اللي تتميز بالهيتيروجينيتي نتاع البوزيشن نتاعهم، كلكو سوا بوزيشن ايكونوميك ولا بوزيشن سوسيو بروفيسيونيل ولا حتى سباسيال. معناتها الطبقه تاع المهمشين متعدده ياسر معناتها في الفئات المهنيه والفئات الاجتماعيه وحتى المواقع المجاليه نتاعها. يعني نلقاو مهمشين مثلا في سيدي بوزيد، في معرفش في قرى وارياف تاع سيدي بوزيد، وفي هوامش حضاريه في سيدي بوزيد، نلقاو مهمشين في سوسه، نلقاو مهمشين في تونس مجاليه متعديه. واحيانا اللي في سيدي بوزيد مثلا مطالبهم مختلفه تتعلق بالعداله الجهويه الى اخره، تختلف على المطالب تنجم تلقاها عند مجموعات مهمشه مثلا في دول هيشر في العاصمه. هذه مساله اخرى، هو مدى قدره المهمشين على صناعه وعي خاص بهم وعلى صناعه معناتها استراتيجيه ولا ديزورغانيزاسيون معناتها واسعين ينجموا يمثلوهم، ولا دي موفمون واسعين ينجموا يمثلوهم، فهمتني الكل. يعني مثلا الطبقه العامله كلاس اوفريير اسست في تونس مثلا ابتداء من الثلاثينات، اسست لي فورم دورغانيزاسيون نتاعها، لا كونسيونس نتاعها الخاص بها، الديسكور الخاص بها، لي استراتيجي بوليتيك الخاص بها، اللي اليوم معناتها سون انتونسيفيي في لي جي تي تي كما نعرفوه اليوم معناتها كوم ريبريزونطون سانديكال دو لا كلاس اوفريير معناتها في تونس. اسكو المهمشين في تونس قادرين انه يوصلوا انه ينتجوا دي فورم معناتها داكتيفيزم ودي فورم دورغانيزاسيون وون كونسيونس معناتها ودي استراتيجي بوليتيك كما عملت لا كلاس اوفريير تراديسيونيل في تونس قبل؟ هذا سؤال مهم اللي راهو اليوم، انه فما فراغمونتاسيون معناتها دو ليسباس دي مارجينو على الاقل في دو بوين دو فيو بوليتيك، انه فما بليزيور اورغانيزاسيون، بليزيور لوجيك، plusieurs formes de conscience, plusieurs revendications، واحيانا ما تنجمش تشوف شنو هو الخيط الرابط ولا الواصل ما بيناتها، وما همش قادرين انهم يتحدوا مع بعضهم دون اون سول فورماسيون ولا اليونس ولا استراتيجيه واحده معناتها بور باش يحققوا لي ريفونديكاسيون نتاعهم. النقطه الثالثه واللي قالها جيلاني واللي نتصور مهمه ياسر، هي انه لازمنا نفرقوا ما بينات معناتها التهميش ولا الهامشيه. انك تكون في موقع مهمش ما يعنيش انك ماكش فاعل او ما عندكش قدره على الفعل، بالعكس معناتها فما ناس ils se revendiquent de la marginalisation comme ressource d'action كمورد باش يفعلوا، وبالعكس parfois معناتها la conscience de معناتها انك تكون واعي بنفسك كمهمش يدخل هو نقطة دخول للفعل معناتها داخل المجتمع. وهذاك علاش نلقاو بليزيور اورغانيزاسيون معناتها كيما لي اورغانيزاسيون تاع لي ديبلومي شومور، كيما توا الاورغانيزاسيون تاع عمال الحظاير اللي هي مهمه ياسر، وفما ولفت دي اس مثلا في تونس يخدم معاه في خدمه حلوه برشا ومهمه ياسر نتصور انه الدراسه والبحث. هذاك علاش معناتها لونتري انه وقت بالعكس الناس هذوما وقت يطوعوا بنفسهم كمهمشين ويتبناوا خطاب التهميش والهامشيه، هذاك يكون مدخل للفعل بالنسبه لهم. حاجه اخرى انه لهنا جمغي ريبوندير على النقطه اللي انت تو قلتها، انه الفعل في وسط المجتمع ك سوسوا بار ريفونديكاسيون يعني تاع المارجيناليتي، والا يعني بكري نتحدثوا على الديسي، بكري نتحدثوا على اللي تم على دور الوظيفه العموميه في انها تلعب دور يعني الجذور للمارجيناليتي. ممكن في دول اخرى الجيش هو اللي يلعب الدور هذايا والانستيتيوشن ميليتير ككل. اذا كان نخمم في ان ديبا اللي توا طلع برشا ولكن عنده سنين وهو قاعد يدور دون سيغتان سيركل، مثلا مساله لو ريفوني يونيفرسال اللي خرجت مع الكوفيد اكثر واكثر، بفات انه نوليو ما عادش لازمك تجوستيفي بدورك في المجتمع، يعني دور اوتيل للمجتمع ما بين قوسين، باش انك يكون عندك اون فونكسيون، وثانيا الفونكسيون هذه تجيب الخدمه اللي عندك. اسكو يعني مساله كيف من هذايا اذا كان ككوميونيتي نجتمعوا ونشوفوها ونقولوا اوكي رانك باسكو احنا موجودين عندنا الحق باش نعيشوا، باش ما اون سو بوز با لا كيسيون. حاسه ساتانتريك شويه لابروش هذه. En fait, j'essaie de trouver le lien entre ce que tu as dit. Le lien. En fait, le lien, c'est que c'est une action publique, une action enfin, c'est une politique publique de l'État à laquelle le code on consent. وإنه تولي النظرة لتهميش قبل كل شيء هو très souvent ce qu'on entend dans les revendications c'est أنا مهمش ومقصي، نحب نعرس، نحب نخدم، نحب نكون موجود كيف ما قال الجيلاني. ف une réponse كيف من هذايا وين ثم une universalité في الحق نتاع العيش
Alors, je vais... Elle ne court-circuite pas, en fin de compte, il n'y a plus aucun marginal. Ok, je vais essayer de te répondre, même si ta question est très complexe. Et là, je vais faire le lien avec ce que vient de dire Jihad, parce que ça me paraît très important. Ou Gilène, en fait, il y a deux phases historiques. Après la révolution industrielle, ou Fakar Jihad, je ne vais pas reprendre ce qu'il a dit, ou Gilène Izeda, d'une certaine manière, on avait la phase des mobilisations sociales classiques au sens ouvrier du terme, et c'était fin du 19e siècle, 20e siècle, où les deux moments de la révolution industrielle, France ou Britannia, Amérique ou Japon ou Allemagne, l'industrie automobile, 20e siècle, ça a amené au renforcement des syndicats qui voulaient arracher des droits à l'État. Donc ça, et on a retrouvé le même phénomène un peu partout dans les pays du Sud, avec des trajectoires différentes de formation de l'État ou de l'histoire économique de ces pays-là. Donc ça, c'est un point important qui a été dit par Jihad et par Gileni. Aujourd'hui, on est dans une deuxième phase où le muham tashkhisa. اليوم العمال في العالم كامل, les syndicats sont fragilisés un peu partout. Parce que le groupe social, et là, c'est là où il y aura un lien avec ce que tu viens de dire, le groupe social le plus important dans le monde, c'est les chômeurs aujourd'hui. وهذا راجع لتحولات كبيرة في العلاقات الاقتصادية, في التكنولوجيا الجديدة. On parle aujourd'hui d'économie numérique, في الكريز نتاع Covid, des métiers qui vont disparaître, et entre autres peut-être le métier d'enseignant, mon métier, va aussi probablement être amené à être remis largement en question. واللي صاير اليوم في نطاق زاد المنطق الليبرالي الجديد اللي حاضرين اليوم نحضروا اليوم على دو فينومين. Premier phénomène, fragilisation des syndicats du fait de ce que j'ai rappelé tout à l'heure, المنظومة الاقتصادية والسياسية وعلاقات الإنتاج الكل تبدلت. وفما عامل آخر مهم برشا هو ظهور ما يسمى باللي نوفو موفمون سوسيو. لي نوفو موفمون سوسيو هما الحركات الاجتماعية متاع الطبقات الوسطى اللي ما طالبتش فقط بالريفونو يونيفرسال ولا الحقوق الاقتصاديه والاجتماعيه, اللي طالب باللي ليبرتي انديفيدوال, الحريات الفرديه, لي موبيليزاسيون. Le moment initiateur de ces mouvements-là, c'est le mouvement des civil rights, الحقوق المدنيه, pour le mouvement noir en civil rights movement, la communauté black في أمريكا. هو يتسمى le moment fondateur de ce qu'on appelle aujourd'hui les nouveaux mouvements sociaux. Les nouveaux mouvements sociaux هذوما يتحركوا على حقوق فردية, مثلا حق la communauté homosexuelle في le droit au mariage par exemple, le droit de reconnaissance les droits basés ou les luttes contre la discrimination raciale ou ethnique ou religieuse. Et les SAR, c'est là où je vais faire le lien avec ce que vient de... Deuxième phénomène important. Troisième phénomène important, il y a eu systématiquement une entreprise intellectuelle, académique, tout ce qu'on veut dire. Là, c'est un débat très large et aussi un débat polémique. On a fait croire que ce sont les organisations horizontales, comme les Occupy Movement, les salles, il suffit d'avoir un slogan, de sortir dans les rues, qu'on va pouvoir remettre en question les centres de pouvoir. ثلاث حاجات هذوما شنو والدو عدم قدرة على التنظيم الفعلي اللي يحمي الطبقات المهمشة اقتصاديا واجتماعيا وفي حقوقها زادة الفردية. الثلاثة عوامل هذوما خلاو زادة منطق ليبرالي جديد يحكم زادة في الحركات الاجتماعية, والمنطق هذا الليبرالي خلق une compétition entre plusieurs luttes. Donc là, on voit, dans certains endroits, on voit une compétition entre les luttes sur la base sociale et économique, ou les luttes sur une base تاع حقوق الأقليات العرقية ولا الحقوق الأقليات par rapport à des revendications, par exemple, par rapport à la communauté, par exemple, LGBT. Et ça, c'est un exemple parmi tant d'autres, où dans cette affaire-là, qu'est-ce qui se passe? Et ça, je rejoins جهاد كيحكي على الفراغمنتاسيون دي لوت. شنو صار عندنا في تونس؟ ناخذوا تونس خاطر ما نخرجوش ياسر على السياق التونسي. في السياق التونسي عندنا تمويل خارجي
البعض des luttes particulières dans des domaines particuliers qui participent aussi à la fragmentation des luttes. Et là, je vais finir juste par un exemple. Les ouvrières dans l'industrie textile au 19e siècle, quand elles ont rejoint l'industrie textile, les ouvriers agricoles, les ouvriers agricoles ou les prisonniers dans les entreprises françaises et anglaises. Les premières mobilisations syndicales, bien sûr, le lead, c'était des hommes. Et les enfants et les femmes bossaient dans ces entreprises-là. Ils ont commencé à avoir des revendications à la fois pour les mêmes revendications que les hommes. Et donc, du coup, l'articulation s'est faite de manière automatique. موجود تنظيم وموجود حاجة واضحة ناضلوا ضدها. الموجة الليبرالية اليوم ساهمت مساهمة كبيرة في فراجيليزاسيون ولا تضعيف الحركات الاجتماعية الكلاسيكية وزادت وظفت des combats essentiels comme le combat pour les minorités sexuelles, ethniques, religieuses وظفتها باش تكسر مسارات أخرى. Le grand dilemme aujourd'hui, et je finis là-dessus, pour justement préserver les droits économiques, sociaux et les libertés individuelles de tout le monde, c'est comment on va pouvoir mettre en place des organisations capables d'articuler ces luttes-là. Cette articulation, malheureusement, ne se fait pas de manière spontanée, et ça, c'est le grand défi. En France, au Tunis, ou un peu partout. Ça, c'est ce que je viens de dire, c'est quelque chose de général. On le ressent de manière un peu plus accentuée في تونس على خاطر تاريخ تونس زاد تاريخ معين، على خاطر انت كي تحب تخدم اجنده ولا تعاون مجموعات فئات مجموعات باش تكسر بها des mobilisations sociales qui remettent en question l'économie politique du pays et les intérêts de l'Europe, par exemple, avec la Tunisie. Le défi, je m'arrête là parce que j'ai trop monopolisé la parole. C'était intéressant et je pense que Gilles pourrait réagir là-dessus, notamment sur كيفاش هذايا ينجم يأثر في يعني كيفاش نجم نشوفوه dans le domaine culturel et particulièrement dans le domaine du cinéma. Si jamais عندك des éléments à développer là-dessus, Gilles. Non, oui, je suis. D'autant plus que le cinéma que tu fais n'est pas un cinéma qui cherche à plaire et consensuel. Oui, enfin, je ne sais pas, mais au fait, ce qui est compliqué, pour continuer ce qu'a dit Hel, ce qui est compliqué quand il y a émiettement, éclatement des groupes, dans le fait de résister au centre, il était plus facile avant puisque le groupe était beaucoup plus homogène. Et ces groupes ne font pas concurrence dans les luttes, mais parce qu'ils ne peuvent pas s'identifier les uns aux autres. Il y a quelque chose qui est très compliqué dans l'identité. Et un groupe ne se constitue quand on peut se regarder l'un et on se voit dans l'autre. Les ouvriers, quand on parle des ouvriers, comment ils ont commencé à devenir une force, les ouvriers sentir leur force, ils se révoltent en considérant leur nombre, mais quand ils ont commencé, نتفكر أنا يحكيوا لي كلمة الزوفري مثلا في تونس. كلمة الزوفري هو الإنسان اللي يخافوا منه. هما كي يخرجوا من البورت لي زوفري الدكارات كي يخرجوا من البورت يخرجوا مع بعضهم وكلهم لابسين بلو ترافاي على خاطر هذاك يعطيوه لهم باش يخدموا بيه. دونك من الأول الناس تخاف منهم وكانوا الناس يخافوا من الجروب دوم هذاك اللي جايين وساعه يتعداو للطبرنه اللي تبدا ديما اكوتي من البورت. Et donc il y avait une peur de ce groupe-là, mais cette peur a permis à ce groupe de se reconnaître, de comprendre sa force. Et le fait انه قعدوا يلبسوا في الدنجري même quand ils ne travaillaient pas, même qui يمشيوا للقهوه, alors que normalement tenue de travail تنحيها وتلبس التوني الاخرى اللي هما عندهم توني تراديسيونيل اللي انا بابا كان يحكي لي كانوا يلزم يلبسوا كيما الجبه ولا كيما الفريوله ولا un truc comme ça. Non, ils ont décidé de garder le bleu de travail
et d'aller au café avec le travail et d'aller en ville. D'une part, ils khawfou le Francis et en même temps, ils contestent l'ordre اللي هما فيه اللي هو المجتمع refermé معناتها كيما بابا باش يثور شويه على ابوه ولا على اللي هو بيدو دوكان ما يقعدش بالبلو ترافاي نتاعو tu vois. Donc à partir du moment quand on se regarde on ne se voit pas on ne se comprend pas, voilà, on ne se considère pas comme faisant partie d'un groupe, il est difficile qu'ensemble on puisse résister, voilà, mener une lutte, c'est très compliqué. Et donc l'articulation entre ces groupes-là, je ne sais pas comment on l'a fait, mais مثلا les démonstrations, les actes que montrent les gens pour montrer qu'aujourd'hui مثلا اليوم كي تمشي في الأحوام الشعبية في الواحد تلقى ناس يلبسوا شلاكة حتى في الشتاء بالكلاست. Ils ne portent jamais de chaussures. ما عادش كان لاحظتوها. هما معناتها tous les gens اللي مزودية واللي مهمشين ابسوليومون في تونس واللي عايشين في المدن في الواحد تلقاه يهبط حتى في السنتر فيل وهو عنده شلاكة ولا في المارشي ولا تلقاهم في المارشي يخدموا بشلايك واحد. Pourtant c'est l'hiver. وعلاش شلاكة؟ على خاطر c'est une manière que tout le monde se voit et se reconnaisse et معناتها يحسوا رواحهم معناتها c'est un discours qui prépare quelque chose qui va venir après. Il est nécessaire d'avoir cette manière de se regarder et s'identifier pour pouvoir mener une action ensemble. Et ça, c'est vrai que c'est très compliqué quand on est, comme aujourd'hui, les choses sont émiettées, qu'il puisse y avoir une efficacité pour que cette marginalité mais à partir du moment qu'on a pris conscience qu'on est, enfin, dans la marginalité, maintenant, un peu ce qu'on a pris les villes, mais à partir du moment qu'on a pris conscience qu'on est dans la marginalité, c'est à partir de là qu'on devient une force. Le problème des chômeurs, et c'est ce que disait elle, le plus grand groupe, la plus grande marginalité aujourd'hui dans le monde, c'est le chômage, c'est les gens qui ne travaillent pas. Et le problème des chômeurs, c'est que rien ne les organise ensemble. Ils n'ont pas d'espace, ils n'ont pas de ghetto dans lequel ils puissent se retrouver. Il n'y a pas quelque chose qui peut leur donner, le permettre de se rendre compte de la force qu'ils représentent pour pouvoir réagir. Si je réponds, mais enfin... Si. Et ça me permet de repenser aux structures اللي حكيتوا عليهم الكل اللي هما ما همش موجودين justement باش يجمعوا العباد. Bien évidemment, puisque نحكيو على la citoyenneté industrielle, les syndicats اللي قاعدين ماهوش في صحة جيدة في العالم أجمع اليوم، وزاد الأحزاب السياسية اللي كيف ما همش c'est pas ce qui attire le plus en termes de lieux et d'outils de résistance. ممكن جهاد إذا كان assez rapidement تنجم تعطينا لمحة على كيفاش les structures de résistance اللي أنت خدمت عليهم récemment كتبت عليهم يعني كيفاش يتولدوا كيفاش أنت تعاملت معاهم. هو الحقيقة محمد بون فما هنا ممكن عندي نقطة ولا زوج نزيدها على قالوها هلا ولا زيداني رابيدمون خاطر مازال عندنا بعض الأسئلة وعندنا يلزمنا اونجيفير سهرية قبل العيد المتابعين نتاعنا. أكيد ممكن دو بوين دو فيو زاد شوية من تاريخ المارجيناليتي أوربان مثلا لو ناخذوا الإكزامبل نتاع الجيتو أمريكان في الأربعينات وحتى تكشي إلى الستينات أواخر الستينات إلى حدود نهاية الحركة نتاع الحقوق المدنية في أمريكا كان مثلا كان une institution sociale وين تو لي بلاك مثلا موجودين في وسطها وخلقوا لي فورم دورغانيزاسيون نتاعهم انديبوندونت عن طريق لي فامي، عن طريق الكنائس، عن طريق لي كلوب نتاعهم، عن طريق الاحزاب السياسيه، عن طريق الجرايد نتاعهم اكسيتيرا. الوغ سي ناخذوا دي ديسكريبسيون معناتها حتى نتاع سوسيولوج كيما كانث كلارك اللي هو كان بلاك وخدم على الكوميونيتي نتاعو في الوقت هذاك وخدم على الجيتو امريكان في الوقت هذاك، فانه يوصف الجيتو امريكان على انه فريمون توت ان نيش سوسيال، اون انستيتيوشن سوسيال مستقله معناتها نوعا ما على تمثل اون كونتر كولتور بارابور للسوسيتي امريكان.
بعد اليوم كان نشوفوا مثلا جيتو امريكان فنلقاو معناتها العكس، نلقاوها سي اون فورم دو ديزورغانيزاسيون سوسيال. معناتها لي بلاك المثقفين لي زانتيليكتويال والطبقه الوسطى ولي كلاس سوبيريور تاع لي بلاك كلهم خرجوا من الجيتو كيما اوباما مثلا، ولاو يعيشوا في السابربز نتاع امريكا، في الضواحي نتاع الاثرياء جنب السابربز تاع البيض في امريكا. وتم الفصل ما بين البروليتاريا والسور بروليتاريا معناتها بلاك، وما بين الكلاس الاخرين انتلكتويال وكذا اللي اتحدوا مع بعضهم في السيفل رايتس موفمنت. تقريبا الموفمون هذا نجموا نشوفوه في العالم الكل معناتها، وين فما ديزورغانيزاسيون سوسيال اوربان. صار فصل كبير ما بينات، خاطر كان نذكروا ليبوك اندستريال اللي تحكي عليها هذا، كانوا نوعا ما لي كلاس موين لي كلاس انتلكتويال اللي هما جينيرالمون كلاس موين وسوبيريور قراب ياسر انستيتيوشنالمون من لي كلاس اوفريير، ومتحدين نوعا ما انستيتيوشنالمون في لي لوت مع لي كلاس اوفريير. اليوم هذا ما عادش نلقاوه، ولا نلقاوه تقريبا غائب تماما. يبقى انه في تونس عندنا خصوصيه نوعا ما، كان نحكيو على اكثر على الاحياء الشعبيه في تونس. الأحياء الشعبية في تونس ممكن عندها زوج خصوصيات. أولاً إنه فما بريزونس دو لا كلاس موين قوية في الأحياء الشعبية التونسية، وهذا سي ديجا زوج أسباب. أولاً إنه صارت une معناتها موبيليتي سوسيال إدوكاتيف قوية ياسر في الأحياء الشعبية من السبعينات إلى اليوم. ألوغ برشا من أبناء المهاجرين الأولانيين للمدينة اللي استقروا في المدينة نجموا يقراوا ونجموا يخدموا ونجموا يحصلوا من راس مالهم التربوي وراس مالهم الاقتصادي. ألوغ صارت une موينيزاسيون، تخلقت دي كلاس موين في وسطها. هذا يحكي عليه برشا مرشد شابي ودي نوفو تيريتورياليتي في المدينة متاع تونس. ثانيا انه البوليتيك نتاع اللي تسميت في فتره معينه في تحت حكم بن علي بالميكسيتي سوسيال، انه شجع معناتها كيلكو زونتربرونور فونسيي انهم يمشيوا يعملوا دي زيسباس دي كلاس موين في وسط الاحياء الشعبيه، فهمتني؟ واعطاهم تسهيلات على ذيك في اطار انه ما سماه هو البوليتيك دو ميكسيتي سوسيال، انه قربوا الطبقات وسط الطبقات الشعبيه اللي كانت تخدم من معناتها كانت تخدم بطرق متعدده ليكونومي بوليتيك نتاع السيستم في الوقت هذاك. بون مش ندخلوا في تفاصيلها، لكن هذه حبيت نقول. دوزيامون لي كارتيي بوبولير على عكس ما يتم تصويرهم في التلفزه ومثلا ولا في لي ريبريزونطاسيون ميدياتيك، ما همش معناتها دي اسباس اور ليتا، اما هما دي اسباس معناتها فريمون انفيلتري بار ليتا في القلب نتاعها. معناتها برومييرمون انفيلتري بار لانستيتيوشن بوليسيير، هذا اولا. ثانيا انفيلتري بار ديفيرس فورم d'autres institutions plus معناتها social que sécuritaire qui essentiellement l'école المدرسه. فماش حي شعبي في تونس ما فيهوش مدرسه وما فيهوش مدارس وكذا. alors على عكس ما يتم الترويج ليه، ما همش des espaces hors l'état ولا hors le centre étatique totalement. ils sont infiltrés par des logiques, d'autres logiques معناتها étatiques et centrales. هذه الحاجه الثانيه. الوغ لهنا الترانشمون اللي نعملوه ديما ما بينات اسباس ديتا اسباس نون ديتا ولا اسباس سنترال اسباس مارجينال، معناتها كما يقولوا الامريكان از بلورد، معناتها راهو متحرك وماهوش ثابت وماهوش قطعي معناتها بالطريقه اللي نتصورها. هذه الحاجه الاخرى. الوغ الفو معناتها زاد نفهموا لا غريف دو ليتا معناتها دون لي مارج، معناتها راهي ليتا موجوده دون لي مارج لكن افيك دي لوجيك معناتها مختلفين على اللي موجوده بهم في بلايص اخرى من المجتمع ولا في دي زون اخرين من المجتمع. هذه حاجه اخرى. حاجه ثالثه ممكن كونسيرنون معناتها حتى في الاحياء الشعبيه مثلا في تونس اليوم في داخل الاحياء الشعبيه تلقى الاكثريه هربت عليا والسؤال نتاعي ضيعته في إجابتك qui est très intéressante par ailleurs. Et en fait, en termes de structure, خدمت على الراديكاليتي، خدمت على الاكستريميزم etc. est-ce que يعني ثم un élément qui t'a marqué في كيفاش تتبني هالكوهيزيون ما بين عباد اللي يحسوا رواحهم ينتميوا من نفس الفضاء ولا من نفس المجموعه اللي تخليهم يديفلوب دي كود اللي بهم يريزيست ضد المركز ولا ضد السلطه. اما لكن كما تعرف في الكيسيون تاع الراديكاليزاسيون سورتو راديكاليزاسيون جهاديست في تونس كي تستعمل دي تيرم كيما ريزيستانس ولا واحد تولي بروبليماتيك برشا الحكايه. لكن باش نحاول نحكي افيك دي تيرم معناتها بلو نوتر ربما بلو سوسيولوجيك. شوف فما صارت محاوله لنفي انه الحركه هذه الجهاديه في تونس عندها معناتها سيغتان معناتها
كانسكريبسيون سوسيال في لي كلاس مارجينال. صارت محاوله في هذا، لكن راهو توت لي دوني حتى لي دوني كاليتاتيف لي دوني ميم ستاتيستيك اللي توفروا لنا توا يدلوا على عكس هذا، انه نحكيوا على ريكروتمون معناتها موبيليزاسيون اسونسيالمون تصير في لي زيسباس معناتها اوربان مارجينال ولا بيريفيريك. سا سي بريمو. سيكوندو تصير في وسط تصير عند الذكور اللي يعيشوا في مناطق حضاريه واللي يمارسوا مهن هامشيه بالاساس. الوغ ثلاثه حاجتين هذوم في وسط هذايا. كيفاش الحركه الجهاديه عملت الانسكريبسيون نتاعها في وسط لي كارتيي بوبولير وفي وسط مع الناس هذوما، والى سو موبيليزي لي جون هذوما دو سيت كلاس سوسيال. هذه مساله كبيره ياسر، لكن راهي مرتبطه بحاجتين. مرتبطه اولا بقدره الحركه الجهاديه على انها تعطي هويه جديده، اعطت هويه جديده للناس هذوما كي اون ايدونتيتي سوبيريور. معناتها انا في واحد من لي تكست اللي كتبته حكيت مره كيفاش حضرت في خيمه دعويه في حي شعبي. حكينا عليها هذه جوستومون سا بو ايتر ان اكزامبل معناتها. وكان فما وقتها كمال زروق اللي هو واحد من اهم الشيوخ الحركه الجهاديه، مات في سوريا في 2016 في غاره امريكيه بين العراق وسوريا، يخطب معناتها في الخيمه. فيقول لهم معناتها انتم الشباب اللي حكى عليكم الرسول باش تفتحوا جزيره العرب وهي مسلمه، وانتم باش تحضروا على الملاحه نتاع نهايه الدنيا وعلى الفتن والمهدي المنتظر والى اخره. ففعليا سالت كيفاش ديجا معناتها شباب في حي كيما هكا دون اون بوزيسيون سوسيال معناتها اي بوليتيك اوسي مارجينال ينجموا يوصلوا يعتقدوا في انفسهم انهم مش يعملوا حاجه كبيره برشا كيما هكا، انهم يفتحوا جزيره العرب ويحاربوا في الجيش نتاع المهدي وكذا. الوغ حسيت انه فما ستوخت نتاع انه الايديولوجيه هذه الجهاديست عطاتهم هويه خليتهم يعتقدوا في رواحهم كوم دي زيتر سوبيريور بارابور للهيرارشي سوسيال اللي تمحق فيهم المستويات الكل. انا لهنا جهاد جوست باش نقول عليك خاطر زاد الوقت قاعد يخدم بالكدا وما عادش عندنا برشا وقت، خاطر دوتون بلوس اللي ça me permet de passer à une question qui a été posée من عند انصاف مشتى اللي هي قاعده تتابع فينا وبالاخص في مساله الريبريزونتاسيون. دونك باش نلقى لكم السؤال اللي تطرح بالفرنسي وهكاك نجموا tenter d'y répondre ولا d'élaborer là-dessus. Donc نقرا لكم المكتوب بالفرنسيه. Gilles vient de mettre l'accent sur une représentation, sur une question fondamentale, la représentation. Dans la société, on est en représentation dans une certaine mesure, surtout quand on est porteur des revendications ou des processus de légitimation, quel que soit le milieu auquel on appartient. J'aimerais savoir, comment les sociologues déconstruisent ces représentations et comment les cinéastes construisent leurs univers en tenant compte du potentiel de représentation qu'il y a en chacun de nous. Vas-y. Oui. هو الحقيقه كومون ديكونسترويز هذا اللي كنت نحاول نوصفه معناتها في على الاقل في الاكسبيريونس نتاعي مع الحركه الجهاديه. معناتها سيتي ان كيستيونمون بالنسبه لي انا كيفاش بالحق اللي تقابلت معهم الكل ديجا معناتها كانوا سلفيين جهاديين معناتها كلهم معناتها يوصفوا انفسهم على انهم من ناحيه شعبيه على انهم مهمشين على الى اخره، لكن دو ميم طون يتبناو ان بروجي معناتها بوليتيك ايديولوجيك اللي يحطهم هما او كور دون تري غراند ترانسفورماسيون هيستوريك تتجاوز تونس في ليستوار نتاع العالم معناتها كاريمون معناتها مربوطه بتحقيق معناتها اون بروميس معناتها ديفين وعد الهي الى اخره. فالكيستيونمون كان ديما عندي كيفاش ديجا معناتها في دون اون بوزيسيون سوسيال اوسي مارجينال ينجموا يعتقدوا انهم هما بورتور d'un tel projet معناتها بالامبلور هذيا وبالغراندور هذيا معناتها وبالبروميس هيستوريك الكبيره هذيا. فالديكونستركسيون نتاعي كانت فريمون على ليشيل انه كيفاش لو جو معناتها لو جو دو بوفوار سامبوليك كيفاش يتلعب عند المهمشين فهمتني وعند طبقات المهمشين. ولهنا جوست ممكن ملاحظه نختم بها اصعبني برشا ان كونسيبت معناتها ان بو مارجينال زاد في لي زيكري نتاع بيير بورديو، انه وقت اللي يحكي مثلا على الترانسبستانسياسيون معناتها تحول الجوهراني كيفاش يحكي كيفاش انه على الريليجيون اسونسيالمون على الماجي سوسيال، فيقول انه الريليجيون تعطي قيمه للاشياء لا قيمه لها، وهذا لهنا تبرز البوفوار سامبوليك نتاعها. فالبروسيسوس اللي عاشوه معناتها لي جون هذوكم فريمون سا ريسومبل ا سا
une sorte de magie sociale Mhm. par le pouvoir symbolique de l'idéologie هذيك ان اعطتهم قيمه اعطت قيمه للديزاتر ولا ديزاتر سوسيو لا قيمه لها فعليا في المجتمع مجتمعهم ما يعطيهمش قيمه فهمتني وهذاك ممكن يفسر l'attraction اللي كانت عند الموفمون جهاديست في تونس انه فريمون elle a su تعطي معناتها un certain statut vraiment symbolique très fort des jeunes très marginalisés في السوسيتي نتاعهم. شكرا جهاد على الإجابة للسؤال النزاف وسورتو على التقديم qui est très intéressant. Il est vrai إنه صحيح j'aurais dû te couper plus tôt mais على الغالب j'étais absorbé par التقديم نتاعك qui est très passionnant وإن شاء الله تتاح الفرصة مرة أخرى باش نزيدوا نتعمقوا فيه. هلا En fait, Nsaf pose une question très très importante et une question à laquelle c'est pas évident de répondre. Et je vais parler de ce que je fais parce que je bricole. Il y a deux choses. Il y a أنا كسociologue طرح على نفسي إنه j'essaie dans la mesure du possible de restituer la parole de ceux à qui, enfin, ceux que j'entends. Et je me donne comme tâche une tâche dans la mesure du possible de traduction, à savoir que la tâche de traduction n'est pas évidente non plus. وين تصير المشكلة؟ تصير المشكلة إنه أنا je suis formatée dans l'univers francophone. Donc قبيلة يحكي جهاد على Bourdieu. Donc je vais mobiliser Bourdieu, ولا je vais mobiliser Foucault, ولا je vais mobiliser les grands noms de la sociologie qui ont marqué la discipline et qui font partie du centre dominant, du coup, pour rendre compte d'une réalité sociale, culturelle et politique complètement différente. Et c'est là où il y a un vrai souci. Un vrai souci, à la khat, comme un filtre, ma formation. Il y a ma sensibilité au terrain et c'est pas évident. Et en même temps, je dois restituer dans une langue autre. Les entretiens avec l'IGTT, et je les ai restitués en français. Comment je bricole? Comment je bricole pour vous donner un exemple très. Oui. L'UGTT a été décrite comme par plein de, le regard français, par plein de sociologues français ou de politistes français, comme l'entreprise inachevée de la modernisation tunisienne. يقولوا الاتحاد c'est très bien, il y a une organisation, mais مشكلة الاتحاد إنه ثم des solidarités régionales basées sur la région, et donc tant qu'il y a ces solidarités régionales, ou régionales, ou des fois liées à des communautés ou à des villes, ça c'est problématique. Et là, quand j'ai fait l'enquête, ce dont je me suis rendu compte, que c'est justement ces solidarités dans l'origine est tribale, communautaire, régionale, ce sont ces solidarités-là qui ont permis à l'UGTT de garder son unité et de résister à Ben Ali. Et là, ce cheminement-là, ce n'était pas un cheminement facile parce qu'il a fallu écouter largement les gens. Il a fallu aider à me départir de ma vision de ce que doit être un processus d'émancipation. وهني استعمل كلمه émancipation خاطر ما نحبهاش كلمه émancipation, je préfère libération اكثر. اللي احنا المشكله المشكله في التحليل خاطر نجموا نسمعوها من الناس باع شنو باش نحلل وشنو النظره اللي باش نستعملها باش نحلل. C'est là où il y a un vrai souci. Un autre exemple, باش نحكيو على les marginaux مثلا. Est-ce que je mobilise Foucault ou alors je mobilise avec la notion de biopolitique par exemple, où je mobilise Achille Mbembe avec son concept du nécropolitique. Le nécropolitique de Achille Mbembe est beaucoup plus proche de ma réalité que Achille Mbembe, c'est un philosophe historien africain qui a écrit un livre très important qui s'appelle De la post-colonie, un autre livre qui s'appelle La raison négrière. Donc c'est un des noms de la philosophie noire, africaine, et c'est quelqu'un et son concept nécropolitique, c'est un concept très, très important. Je finis par parce que là je sens que c'est la dernière chance pour dire ça. Un autre exemple pour aller toujours dans le même, pour répondre à la question d'Onsaf qui est très importante. حكيت مثلا في تونس شنو صار؟ في تونس
كي صارت الثورة شنو تغير قبل الثورة وبعد الثورة بالنسبة لي مارجينو والمارجيناليزي والمقموعين المضطهدين ولينا نعترفوا بهم الناس الكل يقول لك معترفين بهم ثم اعتراف في الخطاب السياسيين معترفين بهم في الكونستيتيوشن معترفين بارتو اما الاعتراف هذا قاعد اعتراف صوري il n'a pas été suivi بتفعيل حقيقي. Quand on mobilise, par exemple, ça c'est aussi dans le jeu de mobilisation. Si je mobilise Hegel ou sa théorie de la reconnaissance, qu'est-ce qu'il dit Hegel? En gros, il y a 3 dimensions. Il y a un principe éthique, moral, transcendant qu'on doit utiliser pour dire on fait société pas parce qu'on a des intérêts, pas en négociant les intérêts, mais on a un principe éthique, moral, transcendant. L'individu ne peut pas vivre sans collectif. Les groupes infériorisés doivent être inclus et reconnus par les autres. Et on a décidé d'inclure, on dit on vous reconnaît, Win Hegel ne peut pas me permettre de rendre compte de cette réalité-là, c'est que la reconnaissance qu'il postule, c'est une reconnaissance du dominant par rapport au groupe infériorisé. Et la reconnaissance, et cette reconnaissance-là, c'est une reconnaissance qui reste asymétrique. Les marginaux, une bonne partie des marginaux ne revendiquent pas uniquement la reconnaissance du dominant. Ils revendiquent aussi une dignité. Ou une dignité, quand on dit dignité, ils ont un pouvoir. Les gens, مش تقول لي انت يعطيك الصحه راك موجود وانا اعترفت بيك وراك موجود partout. Mais اذا كنت تعترف بي ما تعطينيش pouvoir وخاصه ما tu partages pas tes privilèges avec moi وقتها مشكله. هوني هيجل ما نجم يعمل لي حتى شيء. الحكايه نتاعي انا وقتها نولي fanant beaucoup plus intéressant pour rendre compte des enjeux de cette reconnaissance asymétrique. Et je m'arrête là. Aïcha, on aimerait que tu t'arrêtes pas, mais je passe la parole au Gileni. Oui, voilà, je voulais parler de la fiction. En fait, l'exemple, en fait, les salafiyines ont réussi, et comme dit le syndicat tunisien, l'UGTT n'aurait jamais existé s'il n'y avait pas les cafetiers, ou les charretiers, tous ces trucs régionaux qui ont construit le syndicat qui a permis. En fait, en plus de ces éléments, enfin, des disparités entre les personnes qui constituent ce groupe, il y a quelque chose qui est commun à tout le monde, c'est la fiction. Ça veut dire quelle fiction on a, ça veut dire quel rêve vers quel rêve on va aller. Djihadin, il gomme toutes ces différences entre les régions, les statuts sociaux, le statut culturel, l'éducation et tout ça, il les gomme tous en les englobant dans un rêve, même s'il est un rêve absolument pas correspondant à l'époque, un rêve complètement numérique. Mais malgré tout, c'est un rêve qui peut amener tout ce monde à s'intégrer, à se sentir dans le même groupe et participer à une action collective. Et je pense que ce qui nous manque aujourd'hui dans ce qu'on a fait, un truc comme ça, c'est cette absence de quelque chose, ce qui manquait, c'est ça, c'est ce rêve collectif. Il n'était resté que slogan, il n'est pas devenu vraiment un rêve. On ne s'est pas imaginé dans un autre. Par exemple, après, pour décoloniser, pour les actes, les mouvements de décolonisation, à l'époque, nos parents ont rêvé d'autre chose, de ce qu'ils avaient. Quelque chose de vraiment. Un rêve extraordinaire, le mouvement ouvrier, des trucs comme ça. Aujourd'hui, on manque de cette fiction. On a du mal à la construire et on a du mal à la rendre crédible pour que tout le monde puisse s'y accrocher et aller dans le même sens. Et sinon, comment on fait, nous, les cinéastes, pour rendre compte de la marginalité? Je ne sais pas, parce qu'on l'est en partie, et donc c'est beaucoup plus. Enfin, je ne sais pas comment répondre à cette question, mais il est clair, moi, je me sens plus proche des gens que je filme que des gens que je ne filme pas, parce que je ne sais pas filmer les gens
je ne comprends pas. Et donc, du coup, peut-être il y a quelque chose qui me peine. Comment je peux rendre compte de cette marginalité, mais je sais pas, je sais pas comment j'arrive à le faire, mais je sais pas répondre à cette question. جست باش نعقب على اللي قالوا جيلاني. جيلاني كي حكيت قلت انت ديما تحكي تقول في افلام كي تحكي على معناتها عندك علاقه حميميه بالشخصيات نتاعك ويا ان لien affectif مع. Je pense que les sociologues, enfin en tout cas par rapport à ma pratique ou par rapport aux discussions que j'ai avec les collègues, si on écoute des marginalisés ou des opprimés, je ne sais plus quel terme utiliser, du fait de leur sensibilité, c'est des gens qui font la différence entre quelqu'un qui les objectivise, il les chosifie parce qu'il va faire un article, et quelqu'un qui les écoute vraiment. Et là, pareil, il y a un lien. Ce lien-là, j'en ai pas besoin quand j'écoute des managers. Je peux être complètement indifférente, il n'y a pas de souci. Mais pour que j'ai une parole claire ou quelque chose d'intéressant à restituer, là, pareil, qu'un cinéaste, j'ai besoin d'avoir un lien, surtout avec cette population qu'on appelle marginalisée, ou opprimée, ou tout ce qu'on veut. Il y a un lien d'amour qui s'installe, mais ce n'est pas un amour comme on vous idéalise, c'est un amour un amour qui est plus du respect dans l'ambivalence de ces personnages-là. معناتها مش نتاع إذا كان ما نتكلمش بالكدا كيما لي جيلي جون، إذا كان ما يحكيوش ما يقولوش اللي احنا on n'est pas homophobe, on n'est pas anti-arabe, on va pas les soutenir. Enfin, il y a eu ça en France. En fait, non, les gilets jaunes se mobilisent parce qu'ils sont dans une situation précaire et forcément leur discours ne plaît pas. Et ça, c'est aussi le travail de sociologue, c'est comment, indépendamment de ce qu'on pense d'un certain nombre de thèmes dans la vie, j'arrive à installer un rapport empathique qui me permet de rendre compte de sa souffrance ou de la violence là, en l'occurrence, moi, c'est pas la souffrance, c'est la structure de l'oppression qu'il est en train de subir, de vivre, ça, c'est autre chose. Donc voilà. Juste pour rajouter par rapport à ce que tu viens de dire, Elle, et moi je suis en grande admiration مثلا الافلام تاع نصر الدين ولا مع فيلم شو اسمه الاخر العوني خاطر ils sont avec le direct. Juste je raconte une anecdote qui صورت Khorma, c'est ma ville où j'ai vécu, j'ai grandi. Et le film se tournait dans le quartier de mon père, à la tête de ma mère, à la de naissance de mes parents. Et donc, quand je suis arrivé, le repérage, tout le monde m'ouvrait les portes, et tout va, ils se reconnaissaient à moi. C'est le quartier le plus pauvre de Bizertin, Liana Sawartfi. Quand je suis arrivé pour le tournage avec mes camions et trucs comme ça, j'ai trouvé une opposition absolue. Tout le quartier s'est fermé. Walid, Louis, j'ai نصور الميزيريا نتاعهم. Donc ils m'ont compris, ils m'ont pris ولاو ما عادش يحبوا يحكوا معايا بالعربي، يحكوا معايا كان بالفرنسيس. انا نحكي معهم بالعربي هم جاوبوني بالفرنسيس. Et petit à petit, en voyant le film que j'étais en train de faire, petit à petit les choses ont changé et ils ont complètement après non seulement ils m'ont adopté, mais Walid, j'ai du mal à aller quelque part tellement نسكر تحبني ناكل عندها ونشرب عندها وبيت غادي وشويه حبوا يعطيوني بناتهم وحسيت كل شيء معناتها tout a basculé et pour dire ça comment on peut rendre compte مثلا surtout dans le documentaire qui est beaucoup plus compliqué يعني pour que les gens te fassent confiance et te donnent leurs émotions te racontent leur que l'on veuille ou pas la personne quand on est dans cette situation de marginalité ou d'exclusion, surtout pas de marginalité, d'exclusion, on a un peu honte de notre situation. On nous responsabilise, on dit qu'on est dans cette situation, c'est de notre faute. Donc on a du mal, on a envie d'améliorer, voilà, d'embellir, voilà, et pas surtout montrer le côté sordide ou un truc comme ça. Et ça, le rendre compte dans le documentaire, comme ils l'ont fait les deux là, c'est assez extraordinaire. يعطيك الصحة جلالي. نذكر انه خرمة تنجم تقول لنا اللي يتابعوا فينا وين نجموا يتفرجوا عليه؟ على اليوتيوب محطوط اوفير هو غار سبيل. جيلاني السعدي سيناريست رياليزاتور يعطيك الصحة. جهاد حاج سالم
نعرف اللي من الاول كنا متعطلين شويه اكوز دي بروبليم تكنيك، ما يعطيك الصحه على لي كونتريبيوشن نتاعك، وبالاخص على التفاعل وعلى البسطه التاريخيه والكونسبتوال اللي فهمت فيها في الدبا هذه. هلا جو بونس نجموا نقراو لو جي تي تي باسيون تونيزيان ولا لي ريسون ترافو اللي خدمتهم على المركزيه واللي قاعده صوت تحضر فيهم على قليل، ياما دون لي بون ليبريري ولا سور لي سيت انترنت تاع لاكدي دايوغ سي جو مي ترومب با. انا نحب نعاود نشكر اللي تابعونا الكل واللي قعدوا معنا سهروا معنا في كازيمون اللي تبعيت هذه، اي سورتو انيسه ترودي اللي كنت تحضر وتساند والكوردون ديبا هذا وفيستيفال صحه شريبتك اللي نظمته بجوت انستيتيوت. انا محمد حداد من بر الامان، نحب نعاود نشكركم ونقول لكم ان شاء الله عيدكم مبروك، وان شاء الله نتقابلوا في صحه شريبتك العام الجاي. Merci beaucoup. عيدكم مبروك. عيدكم مبروك. Merci beaucoup.